تون حبيب تون طبيب، تون حبيب تون طبيب تون دردن جي دوا، جانب منهنجي جيء ۾ آزار جا انواع، صاحب ڏي شفا ميان مريضن کي. جني ڏاند نه ٻج، جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج اول ڏي انهن کي. هاء هاء. ڪمائجي ته کائجي نه ته اصلئون نه ڪمائجي. ڪمائجي ته کائجي نه ته اصلئون نه ڪمائجي. کائجي ته کارائجي نه ته اصلئون نه کائجي. رسجي ته پرچجي، رسجي ته پرچجي نه ته اصلئون نه رسجي. ڀلا جي لائجي ته نباهجي نه ته اصلئون نه لائجي. سو وڃائجي. پر هي ساء نه وڃائجي، هزار وڃائجي پر هي حال نه وڃائجي، لک وڃائجي پر هي لسڻ نه وڃائجي، ڪروڙ وڃائجي پر هي قرب نه وڃائجي، هاڻي پدم وڃائجي پر هيء پريت نه وڃائجي. ڀلو ڀلو ميان، ڀلا جي لائجي ته نباهجي نه ته اصلئون نه لائجي. سڀني ڏسندڙن کي رامو راڌا پروگرام ۾ رامو جي طرفان سڪ ڀريو سلام هجي. دعا آهي سال جت هجو، خوش هجو، سلامت هجو. هر ڏينهن اوهان جو اسو اجرو گذرندو هجي. محبتون ماڻيندا هجو، ڏکن مان نڪرندا هجو، سکن ڏانهن قدم رکندا هجو، هڪ ٻئي سان حال هجو، هڪ ٻئي سان نڀاهيندا هجو، هڪ ٻئي کي معاف ڪري ڇڏيندا هجو، بدلي واري جان ڇڏيندا هجو هڪ ٻئي جي، هڪ ٻئي جي ساراهه ڪندا هجو، علم ۾، ادب ۾، ڏاهپ ۾، سگهڙائپ ۾ هڪ ٻئي جي ساراهه ڪندا هجو، اڳتي وڌندا هلو. سو اڄ سنڇر جو ڏينهن هجي، فقير اوهان جي اڱڻ تي اچي چڪا هجن. سو اوهان لاء دعاگو به هجون ۽ مهراڻ ٽي وي يوٽيوب تي چينل هجي مهراڻ ٽي وي آفيسل ان کي سبسڪرائب ڪندا هجو بيل آئيڪن وڄائيندا هجو شيئر به ڪندا هجو اهي سڀ رنگ اوهان ڏسندا هجو مهراڻ ٽي وي جا ٽي وي تي اهو لمبر هلي ان کي به توهان ملائيندا هجو ته اسان سان ڪچهري به ڪري وٺندا هجو اڃا کوڙ سارا حال احوال سو هاڻي بهار جي جيڪا موسم هجي اها اچي وئي هجي. ڪلهه، ڪلهه بهار جو پهريون ڏينهن هجي، اڄ ٻيو ڏينهن هجي، سو بهار جون به اوهان کي مبارڪون هجن. هن بهار ته آئي هجي، پر محبتن وارا گل نه ٽڙيا هجن اڃا. سو اهو ان جي ڪري هجي ته اوهان وٽ جيتريون محبتون هجن، پوء گل به ابا اتي ٽڙندا هجن. ۽ گل تڏهن ٽڙي جڏهن محبتون هجن، اتي محبتن جون جيڪي هجن ڳالهيون ٿينديون هجن، هڪ ٻئي سان ڏور، بيت، ٽهڪ، خوشيون ونڊيندا هجو، اهي ئي محبتون چئبيون هجن. ٻالڪ ڪيئن هجن، خوش هجن، تعليم ۾ اڳ ڀرا هجن، سياست واري چرخيء جي ته خبر نه پوندي هجي، ڪڏهن هيڏي ڦرندي هجي، ڪڏهن هيڏي، ڪڏهن هيڏي، سو سياست کان اوهان هاڻي توهان پنهنجو ڪم ڪري ڇڏيو هجي، ووٽ ڏئي ڇڏيو هجي، هاڻي اوهان پنهنجي ڪرت جي ڪندا هجو، ڪم ڪار جي ڪندا هجو، هاڻي وري اوهان انهيء رستي تان پنهنجي رستي ڏي ويندا هجو، اوهان کي هنر ڪم اچي، اهي سڀ شيون اوهان کي ڪم اينديون هجن، پر ان سان گڏو گڏ جيڪو هاڻي وري هاري ڀائرن لاء جيڪو هجي، سو اناج جي قيمت به سٺڙي لڳي هجي. آبادگارن کي، هارين کي، سڀن کي مبارڪون هجن، سال اهي اوهان به جون محنتون ساڀيان پونديون هجن. اوهان کي جيڪو ڀاڻ، ان دوائن، انهن سڀني مهانگائي جيڪو ايڏو تنگ ڪيو هجي جو کائڻ ڪاڻ به ويلو کائي ماڻهو ويلو نه کائي سگهي، مزدور لاء به ڏاڍي ڏکيائي هجي پر اهي ڏکيائيون به نيٺ لهنديون هجن، همت ۽ حوصلو ماڻهو جي اندر هجي. هي ڪاڏي وئي هجي منهنجي راڌل، او راڌل! او راڌل! هو ٿئي گيو هو. صبح صبح جو سڏ ڪيو هون ٿئي گيو ڪهڙي هيڏانهن توکي ڪاٺي ڪپڻي هجي يا هيڏانهن ازلي ماني پچائڻي هجي. سا ڪرين. هون هون. هون هون ها. پاڻ ته ڪندو ئي نه هجي رڳو بس هي سڏ سڏان تي هجي سڏ سڏان تي هجي. ڇا هجي ڪهڙو اصل ائين ڦاٿو هجي ڪو مسئلو. تون اهو. حق ناظرين راڌا جي طرفان اوهان سڀنين کي ڀليڪار هجي. نمسڪار هجي سال هميشه جت به رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي هاڻي ٻڌائيندو هجي. کير وڃائي وئي منهنجو راڌا کير وڃائي وئي کير وڃائي وئي راڌا منهنجو کير وڃائي وئي. کير وڃائيندو هجي ٻلو هڪ راڌل کي اهو ڇا چوندو جي کير وڃائي وئي هجي. چريو هجين، دماغ خراب هجي. نئون ڪلام آيو هجي. ۽ بس ڪندو هجي، اهڙي ڪلام کان پوء هيء ڀينگ ڀلي هجي. ها عقل. اگهي نه رهيو هجي، منهن نه سر نه ڳاٽو نه ڪا ڳالهه نه مهاڙ. هاڻي. لڳي پئي هجي رڳو يا بوڇي. هاڻي ڪلام آيو هجي نئون ته ٻلي کير وڃائي وئي، مون وري چيو راڌل کير وڃائي اهو وئي. ڪنهن ڪنهن ڳايو هجي. اهو هر ماهه هجي مون صفا. ٻلي وري کير وڃايو هجي هاڻي اهو ڪلام هجي. ها اهو به. ٻلي جو ته ڪم هجي کير وڃائيندي هجي. ها پوء. هاڻي اهو ڪلام ڳائجي. هاڻي وري سڀاڻي. تڏهن ته چوندي هجان هاڻي سر ويو هجي نڪري پوء هاڻ اصل اهي ٻلن تي ڪتن تي گڏهن گهوڙن تي هاڻ اهي ڪلام ٺهن ئي. هاڻي وري سڀاڻي اچي ڪانء اسان جو لولو کڻي ويو. اها ته پراڻي هجي ڳالهه. هاڻي وري ڪلام ۾ ايندو هجي، اهو بيت هجي. ها، اها ته پراڻي ڪهاوت هجي نه. پر اهو نئون ڪلام ڪهڙو آيو؟ راڌل اهو کير. وري رامو ۽ راڌو ڳائيندي هجي. ته راڌل کير وڃائي وئي. اهو راڌل معنيٰ اهو ٻلي کير وڃائي. اهو وري ڪهڙو عقل ڳالهائين تون. ٻلي. اهو منهنجو نالو نه کڻندو هجي، ان مان ان کي ڪڍي، ان کان پوء جيڪو وري سڌو ئي سڌو هجي نه. ان کان لڳائي ڇڏيندو هجي. ها ٻلي کير وڃائي وئي، ٻلي کير وڃائي. هاڻي ٻلي کير وڃائي وئي پوء گهر ڌڃاڻيون ڪٿي هجن؟ انهن جو ڪم هجي ڪنهن کاري جي هيٺان ڍڪينديون هجن، ڪنهن ٿالهه جي هيٺان ڍڪن مٿان سر ڏئي ڇڏين. ها پوء هاڻي ماني پچي ٿانو اتي پيا هجن، کير ائين کليو پيو هجي ته پوء هاڻي ٻلي نه کير وڃائيندي پوء باقي هاڻ ساهه هجي. پوء وري ڪلام ڳائيندا وتندا هجن ته هاڻي ٻلي کير وڃائي وئي، راڌل کير وڃائي وئي. جنهن ڳايو هجي مان سمجهندي هجان ان جو سڄو ئي وڃائجي ويو هجي. تڏهن کڻي منهن ڳاٽو ورتو هجيس. سو سڀني کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون. بهار جي موسم موٽي آئي هجي. سو هاڻي پروگرام جي شروعات ۾ اڄ اهڙو هڪڙو اوهان کي گيت ٻڌائيندا هجون. سڪ به هجي، محبت جي اڪير به هجي، ساروڻي به هجي. مند موٽي آئي ڙي راڻل، راڻل ملڻ جلڻ جي. سو اهو ڏسندا هجو، انهي کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. او راڌل منهنجي ايندي مون کي ماني آڻي ڏيندي، راڌل منهنجي ايندي مون کي ماني آڻي ڏيندي، رکي هوندي ڪونه کائيندس، رکي هوندي ڪونه کائيندس، مون کي ڳنڌڻ آڻي ڏيندي، راڌل منهنجي ايندي. هاڻي وري هن کي ماني آڻي ڏيندي هجان. ڪهڙو تون ٻني تي اصل هينئن هر وهائين. هڪ مان وري مٿي تي اهو جيڪو هجي ماني، وري لسي، وري پاڻيء جي چونري کڻي ڪري ايندي هجان. ڪنهن هڪ منهنجو رامڻ هتي ٻني ڪندو هجي، هاڻي هن کي ماني ڏيندي هجان. سڄو ڏينهن گهر ۾ ٻيٺو هجين، هاڻي ڪٿان اچي توکي ڏيندي هجان. هلو. سائين سلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. اسٽيشن پاتو کان فقير لکانو سنجراڻي. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. دعا الحمدلله سڀ خير توهان ڏي خير آ سائين. ها خير لڳو پيو هجي توهان ڏي خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. دعا سڀ خير سڀ خير هاڻ ووٽ به خير سان گذريا. ووٽ گذريا ڪم به اڪريا. ڪم اڪريا ڪونه ته 15 سال ته اسان سڄي سڄي سڄيون راتيون جاڳي گذاريون، وري شايد ٻه ٽي سال اڃا به جاڳي گذارڻو پوندو، نه بدامني ختم ٿيندي نه اهي ووٽ ته رڳو اهو ئي آهي ٻيو. ان لاء ڀٽائي سائينء بيت چيو هجي ته بندر جا ڀئين ته سکاڻا مس مون، بندر جا ڀئين ته سکاڻا مس مون، ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽيء منجهه مهي، ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکئا. هاڻي اهو ڀٽائي چيو هجي. هاڻي جاچيندا هجو پاڻ ادا. بلڪل سائين بلڪل هاڻي الله خير ڪري ڀلا هاڻي ته ٻاهر اينداسون هاڻي موسم به نئين آئي آ سال به نئون آ اسان کي استاد شفيع فقير يا مانجهي فقير جو ڪو سٺو ڪلام به ٻڌايو نئون. ضرور ضرور ٻڌائيندو هجين وڏي مهرباني هجي مانجهي فقير سڀني جو ڪلام ٻڌائيندو. قرب هجن اوهان جا، محبتون هجن. رامو راڌا کي ڏسندا هجو، پسند ڪندا هجو، وري فون ڪال ڪندا هجو، پنهنجي ڳالهه، پنهنجي مهاڙ اسان تائين پڄائيندا هجو، اوهان جا قرب هجن. هاڻ تون چوندي هجين ته ڪهڙو ٻني تي گهر ۾ جا گهر جا ڪم ڪار ڪونه ڪندو هجان. ڪهڙو گهر جو ڪم ڪرين. ڪمل اڌ پهر. اهو ته نه ڦريو ڏيندو هجين، ٻه ٽڪر اهو ڌوئيندو هجين. پوء اهو ڪم. ڇا ڪندو هجين. اهو ڪم نه هجي. اهو ٻيو باهه ٻاريندو هجين، ڪاٺون وجهندو هجين. ڪهڙو تون ڪم ڪرين. تنهنجو ذاتي ڪم به ڪندو هجان. ڪهڙو ذاتي ڪم، ڪهڙو مون کي جون ڪڍين، ڪهڙو مون کي ڦڻو ڏين، ڪهڙا مون کي ڪپڙا ڌوئي ڏيندو هجين، ڪهڙو ذاتي ڪم ڪرين. اهو اڌ ڪم اهو ڪران، اڌ ته ٻه ٽي ڪلاڪ ويهي توسان ڄاڙي هڻان، ڪچهري ڪران، اهو ذاتي ڪم تنهنجو هجي. هاڻي ڄاڙي هڻڻ به ڪم هجي. پوء اهو وڏو. اها ته توکي عادت هجي هونئن ئي سڄو ڏينهن ڄاڙي هڻين. ها ڪو تون سو چپ ڪر. سڄو ڏينهن ڄاڙي هڻڻ تنهنجي عادت هجي. تنهنجي اها سڄو ڏينهن اها جيڪا ٽران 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 ڪاميڊي هينئر واري تائين ته هجي. منهنجي ٽران ٽران هلي نه هجي، سڀ ڏسندا هجن، ٽران ٽران ته تون ڪندو هجين. ها ٽران ٽران ڪانويلي ڪندي هجي، هاڻي ڪان ڪندو هجي. ها ڇو نه ڪندي هجي. پوء کير وڃائي وئي منهنجو راڌل کير وڃائي وئي. اهو هاڻي بار بار مون کي نه چوندو هجي اهو. ته. کير وڃائي ويو هجي، ٻلو وڃائي ويو هجي. هن نئون ڪلام آيو هجي نئون. ڪلام کي سڏيندو هجي، هاڻي رهيو ڪجهه نه هجي شاعرن وٽ، نه وري انهن فنڪارن وٽ، هاڻ پوء هل بابا. پوء هاڻ تون به گهر جو ڪم ڪندي هجين نه ته مان به هاڻي ڪلام ٺاهيائين ته راڌل مون کان گهر جا ڪم ڪرائيندي هجي. ها پوء اهو ته هاڻي هر مرد جو ڪم هجي. هر ڪٿي ٻيا ڪونه. هاڻي جنانيون جيڪي هجن نه، اڃا به راڌل کي شابس ڏيندو هج، وري به تنهنجي عزت ڪري، توسان قرب ڪري. ڪٿي؟ ها؟ ڪپڙا ڌوئي ڏي توکي، روز توکي پٽڪا ڌوئي ڏيندي هجي، توکي تيل ڦليل ڪري، اڇو اجرو ڪري زماني جي سامهون وٺي ايندي هجي. پٽڪي ۾ وٽ پئجي ويو هجي، هن کي استري کان ٻرو هجي، ڪو ٽانڊن واري استري ته ڪري. هاڻي هن کي تون سڄو ڏينهن وٽ ڏين ته پوء هن ۾ راڌل جو ڪهڙو قصور هجي. پوء ان جي ڪري اڄ اهو ويهي ڍول فقير وارو ڳايو هجيم ته ڪمائجي ته کائجي نه ته اصلئون نه ڪمائجي، کائجي ته کارائجي نه ته اصلئون نه کائجي، کائجي ڪمائجي ڪيئن ڪمائجي ايترو جو کائجي وري کارائجي به، ٻين کي به ڏجي. باقي هاڻ سڄو ڏينهن رڳو ٻئي جي منان ماڻهو پٺان هجي ڪي چانهه جي پيالي هن کان نڪرندي هجي سو سائين هن به منان ڪونه ڪمايو هجي. سو باقي ايترو ڪمائيندا هجو رڳو پنهنجو ڀريندا هجو ابا ته پوء باقي ٻئي کي ڪهڙو فائدو هجي سو اوهان جي ڪمائي جو دنيا مان ڪمائي اچو ناڻو ڪٿان به ٻين جي به سار لهندا هجو تڏهن ان ۾ ٿيندو هجي واڌارو پوء تعليم ۾ ٻئي ۾ ٽئي ۾ ان ۾ سڀ ۾ واڌارو ٿئي ته اهي سڀ شيون تڏهن وڃي پوء واڌ ۾ اينديون هجن. هاڻ تون بهار جي موسم اچي وئي هجي. ڪهڙو مون کي تون گهمائڻ وٺي هلين، ڪهڙا اهي باغ باغيچا، ڪي گل ڦل، اهي ڏيکارين جو مان وري جيڪو سو هاڻ خوش ٿيندي هجان. راڌل جو اهو گهر، اهو رامڻ جو منهن، ٻيو ته ڪا ڳالهه ئي نه هجي. تنهنجو منهن ۽ هي گهر، جهڙو جهنگ منهن، بس بر منهن هجي، ٻيو هاڻي ساهه هجي. اي روح سان چوين، روح سان چوين. روح. نه نه نور ڀٽاري ڳالهه ڪندو هجي، روح سان چوين. گهر جا ڪم ڪار تون هاڻي مون کي مهڻو ڏنو هجي. وڏو ڪهڙي تون جناني هجين هاڻ توکي مان مهڻا ڏيندي هجان ڪهڙي منهنجي رامڻ جي تون وري جيڪو هجي ٻي جناني هجين هاڻ توکي مان مهڻا ڏيندي هجان. مان ٿورو هو هجان نه ٿورو هو هجان مشڪڻو ماڻهو هجان ٿورو چوين پوء مون کي هو ٿي وڃئي پوء. ڇا ٿي وڃئي؟ پوء اهو ڏک. ڏک؟ ها ها. وري هن کي هاڻ ڏک ٿيندو هجي. مان ٿورو. ڳالهه ۾ ته لڀندو ڪجهه نه هجي هروڀرو ڏک ڪرين ته پوء ٻيلي تنهنجي هجي مرضي. ها پر تون معنيٰ انهي پنهنجي وات کان مڙندي نه هجين ها نه؟ منهنجو وات هجي ڪهڙو جيڪو هجي ڏويون هجن چمچا هجن جو توکي مان هڻندي هجان. ٻيو ڇا وات نه هجي جهڙو گليلي هجي بس ٺڪ ٺڪ هجي توکي لڳي هجي. بس ٻيو هاڻ ڳالهه ڪري هجي ان کي سمجهي نه. نه پر هاڻ ڏس نه ڳالهه هجي ٻلي جي هجي وري تون ان کي مٿان ائين گهمائي ڦيرائي وري چئين راڌل کير وڃائي وئي هجي پوء هاڻي اهو ڏک وري مون کي نه ٿيندو هجي. نه مٿان وري مون هو جو ڳائي هجي. راڌل منهنجي ايندي، مون کي ماني آڻي ڏيندي، رکي هوندي ڪونه کائيندس، مون کي ڳنڌڻ آڻي ڏيندي. پوء تو ڇا چيو هجي؟ پوء تو ڇا چيو جي تون ڪهڙو ٻنيء تي گهر ۾ ته ماني کائجي نه، تون کڻي ايندي هجين، وري مان هٿ ڌوئان، وري رکي هجي، چوان ڪونه کاوان، تون وري پوء ڳنڌڻ کڻي ايندي هجين. ها ڳنڌڻ هاڻي پوء جيڪو حال هجي، سو پيس پريان نال هجي. ها پوء ائين چوندي هجين، تون ڇا چيو، ها وڏو ڪمائي اچي لٿو هجي، هاڻي هن کي مان ماني کارائيندي. لک جي ته سائين ڳالهه راڌل به ڪونه ڪندي هجي، اسان جيڪو هجي نه، ڪمائون، کائون، خوش رهون. سو وڃائجي، پر ساء نه وڃائجي. ها، اها ڳالهه هجي. هزار وڃائجي، پر حال نه وڃائجي. ها، ائين رکندو هجيس نه. لک وڃائجي، پر لسڻ نه وڃائجي. لڇڻ، لڇڻ وڃائجي ته پوء بچو ڇا هجي؟ ها، لڇڻ جو وڃي ته پوء بچندو ڇا هجي؟ ڪروڙ وڃائجي، پر هي قرب نه وڃائجي. هٿ ملائيندو هجي، قرب هجي نه اهو. ها. پدم وڃائجي پر هيء پريت نه وڃائجي. هلو هلو ڪلام تي هلندا هئاسون، هاڻي وري ڪلام ڏانهن هلندا هجون. هيء موسم به ڏاڍي ڀلي هجي، ساديون مراديون خوشيون سڀ اهي رنگ هلندا هجن. سو هاڻي وري اهڙو ئي هڪڙو ٻيو هلندا هجون. هن موسم ۾ گل به اهڙا ٽڙن، ڪي ڳاڙها، ڪي پيلا، ڪي گلابي. پوء وري اهو وري شاعريء ۾ ڪيئن آيو هجي. سهڻو سڄڻ لڳي مون کي يار. گلابي جوڙي ۾. سائين شاباس. سو اهو گلابي جوڙو ڏسندا هجو. ان کان پوء اسان واپس ايندا هجون. اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي، ڀليڪار هجي، حسينا پوپريان سان گڏ. هڪ راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هاڻي ته موسم اهڙي ڀلي آئي هجي جو هاڻي گلابن جي پوک به اهڙي لهندي هجي جو گلاب پوکڻ وارا جيڪي هجن سو اهي به ڏاڍا خوش هجن. هڪڙي فون ڪال هجي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سر استاد محمد ضلع جعفر آباد کان جلال جمال ٿي ڳالهايان. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو بلوچستان ٺيڪ هجي. سڀ ٺيڪ آ سر توهان ٻڌايو خوش آهيو. سڀ خير لڳو پيو هجي بلوچستان جي موسم ڪيئن هجي ڀاء. سر به هاڻي موسم صحيح آ ايترو سردي نه آهي اڃا. ها موسم صحيح هجي بهار اچي وئي هجي ائين نه. جي بهار اچي وئي هاڻي صحيح آ. بهار اچي وئي هجي بهار جي مبارڪ هجي اوهان کي. ٻيو سڀ خير هجي ادا گهر وارا ٺيڪ هجن. صفا خير هجي ادي توهان ٻڌايو. بلڪل خوش لڳا پيا هجون اوهان جون دعائون هجن. جي ادي توهان جي هجي ادي. ابا. ادي توهان ادي سان ڳالهايو. ٻڌندي هجي ٻڌندي هجي هو. ادا ٻيو ڇا حال احوال هجي گهر وارا ٻار ٻچا سڀ ٺيڪ هجن. صفا ٺيڪ آهي دادي صفا امن امان لڳو پيو توهان ٻڌايو. ها هي به ٺيڪ هجي بس گهر ۾ ها ڪر ڪر لايو ويٺي هجي ٻيو هي ڪهڙو ڏسندا هجو سهسري هن کي نه سيء نه ٻرو نه تپ. ها هي يڪو ته تپ لڳو پيو هجي نه وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي ها. تون وائي اهڙي ڪڍين ته پوء رڳو ئي هرادل بيمار لڳي پئي هجي. هاڻي هن سدوري کي ائين چوندي هجي ته. نه ماڻهو گهٽ ۾ گهڻ اهڙي وائي نه ڪڍندو هجي مالڪ سائين ڪيڏي مهل ڪيڏي مهل ماڻهو جو گفتو ٻڌي وٺي. ابا هن کي نه سيء نه ٻرو نه تپ. وري ڏس. ان سان گڏ ٿيندي نه هجي هيء چپ. ها چپ ڇو ٿيندي هجان. بس ڏسندا. ٻيو ته راڌل جو ڪم ئي نه هجي ڪي چپ ٿيندي هجي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي حافظ پرويز تيوڻو ڇا حال هجي. الحمدلله راوڻ اوهان خوش آهيو اوهان جي ٽيم خوش آهي اسان جي ڀاڄائي به خوش آهي. ها ها توهان ري ڀاڄائي به ٽران ٽران ڪندي توهان ڪيئن هجو ادا خوش چاڪ چڱا ڀلا لڳا پيا هجو. الحمدلله الحمدلله راڌا اوهان جون دعائون ڀاڄائي. ٻيو خير هجي ابا سکي وارا سڀ ٺيڪ هجن. بلڪل سخي جام داتا جي موسم به تمام بهترين لاجواب ٿي وئي آهي ۽ سڀ خوش آهن سڀ سلام چون پيا ٿا. واه واه موسم به ڀلي اچي وئي هجي گهر وارا ٻچڙا ڀائو وارا سڀ ٺيڪ هجن. جي جي بلڪل مان ڀاء سلام ڏسي پيو توهان کي سلام به چئي پيو. وعليڪم سلام اسان جا به سلام ڏيندو هجيس. ڪيئن پروگرام ٻڌندو هجين؟ پروگرام ٻڌان ته منهنجي دل چئي ٿي ته توهان کي اڄ گيت سنڌ جو جهونگاري ٻڌايان. ها ٻڌائيندو هجين، ٻڌائيندو هجين. هائو. جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن ماڻهو. جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن ماڻهو. ٽوپي اجرڪ سان پنهنجي سنڌ ۾ سچا هيرا هل مارو، هيرا هل مارو. جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو. هر ماڻهوء جي هن سنڌ سان دل آ، ڇو ته سنڌ گلاب سندو گل آ. هن جي خوشبو هتي شام سندو ٿا وٺن مارو، ٿا وٺن مارو. جيئي جيئي منهنجي سنڌ منهنجا جيئن مارو. جي رامڻ ڀاء. واه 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 سڀني کي سلام سڀني دوستن کي سلام. دوست آهن اهي توهان کي سلام چون ٿا محمد رحيم گرهوڙي پرتم آباد مان ۽ شير فقير ڏاهري ۽ حافظ محمد مٺل پنهور. سڀني کي سلام وڏي مهرباني هجي سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو اسو اجرو گذرندو هجي. فقير ته اڄ حافظ به اصل وڻن مان پکي اڏائي ڇڏيا هجن بهار ۾ معنيٰ اها بهار جي ٻولي هجي تون به انڌي اهڙي ٻولي سکندي هجين. ڇا سکندي هجان ٻولي. ڪهڙو مان مٺو هجان، مان طوطو هجان، مينا هجان، هاڻي مان ٻوليون ڳالهائيندي هجان. منهنجو ٻيلي ڳالهائڻ اهو ئي هجي. سمجهه ۾ ايندو هجي ته واهه، نه ايندو هجي ته تنهنجي مرضي هجي. طوطو هجي هيء طوطي هجي، تون اهو ڳالهائيندي هجين. هيڏانهن مٺو ٻوليندو هجي، هيڏانهن تون ته ڏس ڪهڙو ٻوليندو هجين، مٺو مٺو ٻوليون ڳولي. ٽو ٽو. ٻوليندو هجان ڏسندي هجين انڌي. ها واهه جو. هلو. السلام عليڪم سائين. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. سائين سکر تان ڳالهايان پيو امام بخش بابا تان جو پروگرام هلي پيو شو ڏسون پيا ادا. ادا ڇا حال هجي سکر وارا خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. الله جا ڪرم بابا دعا لڳ پيا تان خوش هجو ٻيو خير هجي طبيعت صحيح هجي راڌان خوش هجي. دعا دعا راڌل به ٺيڪ رامڻ به ٺيڪ هجي. توهان ڪيئن هجو ادا خوش هجو چاڪ چڱا ڀلا هجو. خير ادي خير تان خوش آهيو ٻيو خير طبيعت صحيح آ. سڀ خوش. خير لڳو پيو هجي اوهان جون دعائون هجن. ادا ڪيئن هجي مولا مولا سکر درياهه جي موسم ڪپ تي ڪيئن هجي رنگ سکر جو. زبردست زبردست ماشاءالله فرسٽ ڪلاس بابا. واه واه سهڻي شهر کان فون ڪئي هجي ڪيئن لڳندو هجي پروگرام رامو راڌا مهراڻ ٽي وي تان. مهراڻ ٽي وي سائين رامو راڌا جو پروگرام فرسٽ ڪلاس هلي پيو ائين ڏسون پيا ته دل پئي خوش ٿئي. واه واه پوء سڀني کي سڪ ڀريو سلام ڏيندو هجي گهر وارن کي ٻارن کي ٻچن کي اوڙي پاڙي ڳوٺ راڄ سڀني کي رامو راڌا جو سلام. وعليڪم السلام وعليڪم السلام ڪجهه سنگت جي نالا ٻڌائي پئي. جي جي. ها شوڪت وانڍ کان سنڀائي ڏسي پيو تان جي پروگرام. هائو. ها الله بخش ڏسي پيو. حسين بخش ڏسي پيو. هائو. جيڪي جيڪي به سکر ۾ ڏسندا هجن سڀني کي مڙني ڀائرن کي ڀينرن کي ٻچڙن کي سڪ ڀريو سلام اسان جو به قبول پوندو هجي. راڌا جي طرفان به سڀنين کي سلام هجن ۽ سال هميشه جت به رهندا هجو گلن جيان مسڪرائيندا هجو. ها سو اهو يقينن اهي رنگ اوهان کي پسند به ايندا هجن. سو مون ڳالهه ڪئي ته ته مڻ هيء بهار جي موسم هجي انڌڙي مٺڙو ڳالهائيندي هجين. بهار هجي، اونهارو هجي، سيارو هجي، سرهو هجي، ڪهڙو به هجي. پر راڌل جي. نه ڇو ائين هجي. راڌل جو وات مان. راڌل ڏسندو هجي ڳالهائڻ کڻي ڪيئن به هجي. چهري تي ته مرڪ هجي نه. ها ها اصل. تون ڳالهائين مان تنهنجي ڳالهائڻ تي کلان، منهنجي چهري تي مرڪ ايندي هجي، پوء تون ڇا سمجهندو هجين ڪه راڌل توسان پريم ڪندي هجي. هاڻي هيء پريت لائجي ته نڀائجي نه ته اصلئون نه لائجي. ها اهو ئي ته مان توکي چوندي هجان نه پوء تون سمجهندو ئي نه هجين. او مون کي توسان پيار آهي. پيار ڇا آهي؟ هائين شاباس اهو گيت هجي اهو ئي ته انڌي. هجي نه تڏهن ته مون به توکي جواب ڏنو هجي نه. سو استاد محمد يوسف جو ڳايل هي گيت هجي ۽ مهجبين جو به آواز هجي هي سهڻو فلمي هڪڙو انداز هجي مون کي توسان پيار آهي پيار ڇا آهي. سو اهو ڏسندا هجو انهي کان پوء خبرون به هجن. هائين شاباس. پوء وري خبرون هجن خبرن کان پوء واپس ايندا هجون. اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. کير وڃائي وئي منهنجو راڌل کير وڃائي وئي. هاڻي هل ته اهو تنهنجو کير مان ڏسندي هجان ڪٿي وڃايو هجي. هڪ دفعو ٻيهر ڀليڪار ڀليڪار چوندو هجان اوهان کي پنهنجي پروگرام رامو راڌا ۾ هڪڙي فون راڌا جي طرفان به اوهان کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت به رهندا هجو خوش سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀرو ۽ سهڻو گذرندو هجي. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. عبدالرحمان ڳالهايان ٿو چاوڙو ڳوٺ بلوچستان گدائي کان. ادا ڇا حال هجي عبدالرحمان خوش هجين چڱو ڀلو طبيعتون بهار هجن. خير آ الله جا احسان مالڪ جا ڪرم توهان خوش آهيو طبيعت صحيح آ توهان جي. خير لڳو پيو هجي بلوچستان جي موسم ڪيئن هجي ادا. موسم هاڻي گرمي آ. ها ها موسم ها. ٻيو سڀ خير هجي ادا گهر وارا ٺيڪ هجن. خير خير الله جا احسان مالڪ جا ڪرم ڀيڻ تون خوش آ طبيعت صحيح آ. ها. خير لڳو پيو هجي طبعت به صحيح هجي. وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي اوهان جي وڏي مهرباني هجي لک ٿورا هجن ٻيو اسان کي ڏسندا هجو وري اسان کي پري پري کان فونون ڪندا هجو اهي توهان جا جون محبتون هجن قرب هجن. سو هاڻي وري توهان فيس بڪ تي به ڏسندا هجو مهراڻ ٽي وي فيس بڪ تي رام راڌا. ان تي به اسان لئيو بيٺا هجون سگهه ئي سگهه آ اهو سگهو گهر هجي اهو رامڻ سگهو هجي اها راڌل به سگهي هجي فيس بڪ کي هيئن ڪري هيئن ڪرو اهو سڄو رڳ اوهان جي آڏو هجي. سو فيس بڪ تي به ڏاڍا دوست هي ويچارا ڏسندا هجن ان کي لائيڪ به ڪندا هجن، شيئر به ڪندا هجن ۽ ان سان گڏو گڏ Mehran T V official YouTube تي چينل هجي اتي به سڄو پروگرام پيو ان تي وري جيڏي مهل اوهان چاهيندا هجو جيڪو پروگرام اوهان کان مس ٿي ويو هجي اهو اوهان وري شام جو ٻپهرين جو جيڏي مهل به چاهيو اوڏي مهل ڏسي سگهندا هجو. سو چاچو ليمو ڀٽي به ڏسندو هجي، ڪوٽڙي کان پوري ڪٽنب سان گڏ ڏسندو هجي سو ڪاڪا ليما ڀلي ڪري آيو هجين پوري ڪٽنب سميت سڀني کي سڪ ڀريو سلام ٻچڙن کي به سلام. جيڪي جيڪي اسان کي جتي به ڏسندا هجن اديون هجن ڀينرون هجن ٻالڪڙا هجن جا اسان جا ڀائر هجن ڪاڪا هجن ڪاڪيون هجن انهن سڀنين کي کوڙ سارا سلام. جان وري جيڪو هجي راڌل ۽ رامون هجي اهي به جان وري ڏسندا هجن. اهي وري ڏسندا هجن. ها ها اهي به توهان سان شامل هجن پر اهي ته ڳالهائيندا هجن. هلو. ابا ڪير ڪڙهي شهر کان با. ابا آئون جمال الدين سرگاڻي ٿو ڳالهايان محمد رسول پٺاڻ. ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا. ابا دعا لڳي پئي آ توهان خوش آهيو ماليا کي ڇا ٿيو آ اڳ ٿي وئي آ. ابا. ماليا کي ڇا ٿيو آ. ڪجهه نه ٿيو هجي بس خير هجي بس زندگي جو گذارو هجي ڪرڻو هجي ابا. ابا اهو گذارو پيا ڪيو توهان به. پوء اهو زندگي کي گذارڻو هجي پوء ماڻهو. نه نه ڇو گذارڻو هجي اسان خوش هجون پنهنجي گهر ۾ هيئن ويٺا هجون. الله ڪري توهان به خوش هجو. او اوهان به خوش هجو اوهان به خوش هجو هو. ابا منهنجي طرفان اها پياسڙي سولنگي توهان کي سلام دعا چئي پيو. وعليڪم سلام اسان جا به سلام ڏئي ڇڏين. اسان جا به سلام ڏيندا هجو هڙني کي سلام. مهرباني مهرباني. وڏي مهرباني هجي سال جت هجو خوش هجو. ها ها سو سڀني کي سڪ ڀريو سلام هجي ۽ هر. اڄ ڪو مالڪ پنهنجي ڪرپا ڪندو هجي. سو. پنهنجي گهر ۾ خوش بيٺا هجون. ها. خوش لڳا پيا هجون. ها ها پڪ. بس اهو رامو هجي اها راڌل هجي پاڻ ۾ کلون مسخرون ڪرون. ها ها وڏو کلون اصل. اهڙي ٻڌندو ته هجن ٻڌندو ته هجن مٽر مهانڊا ٻڌندو هجي. هل هاڻي. هاڻي ڪو مالڪ ڪرپا ڪندو هجي ڪو اهڙو نه اچي پوندو هجي مغز ۾. جو اصل سڄو اهو بلڊ پريشر ئي وڃائي ڇڏيندو بس هجي. جيئن چوندا هجن راڌل جو منهن ۽ دال مسور. ها. ها پوء بس معنيٰ اهو. هل دال به چڱي هجي سڄو ڏينهن ماڻهو ويچارا هاڻي ٻيو ڪجهه لڀي ڪونه هڪڙو آلو ٻيو دال. راڌل منهنجي ايندي مون کي ماني آڻي ڏيندي. راڌل تنهنجي ايندي توکي لٺيون هڻندي. وڏو اثر هن کي بس ماني ڏيندي هجان. هاڻي هي ڪلام ڳائي ڳائي هي سڄو ڏينهن هاڻي تون هي مون کي سڪائين ته مان راڌل تي ڪلام ڳائيندو هجان، منهنجي سيوا ڪندي هجي. هڪڙو منٽ اڄ مان تنهنجي نظر نه ٿي هجي. هلو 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 ادا هلو. ڇڏيندو هجي هوائي هجي. ادا وڏي مهرباني هجي وڏي مهرباني. مون کي اڄ وري ڳالهه وسري وئي هجي. اها نظر نه لاٿي هجي. اڄ ته اڃا ئي ڀلو لڳي وري نظر اڄ نه لاٿي هجي. واهه جو لڳي اڄ. هاڻي اهو توکي هاڻي زاد آيو هجي. اها مون کي ڳالهه وسري گئي هجي، پر پوء به مون کي ته ياد هجي نه. هل. توکي ته اهو به ڪونه هجي. ڀاڳ انهن جا جنهن کي سداريون جنانيون مليون هجن. ها، توکي ته وصل ڀلي ڪونه ملي هجي. تون راضي نه هجين، خوش نه هجين. ها، ڀاڳ انهي جنهن کي سدوري ملي. اڄ وري ان جي ڪري مان ليٽ ڪئي هجي. ها. هي هاسيڪار. ها. هي ته ڪو سرمو پرايان نه. ٻار کلن. سرمو سرمو پوء تون صحيح نه پائيندي هجين. هي پڪڙندو هجي. نه نه پڪڙ سرمي کي ڇڏيندي هجين. نه اهو ڪي اهو ته هڪڙو معنيٰ اسان جو رڇ منهن هجي نه. نه مون کي هونئن ئي چوندا آهن اکيون رامڻ جون ڪجل مسالا. اڙي اهي ڪجل ۾ ٿينديون هجن نه. او اکيون رامڻ جون ٻرن مشالا. او اکيون رامڻ جون ٻرن مشالا. او ڪجل جوڙ بنايو بنايو بنايو. هاڻي ائين پيئندو هج. تنهنجي مان وات ۾ وجهان ڪي اک ۾ وجهان. هاڻي پارائيندي هجين ڀلا مک ائين لڳو هجي ڪو جهڙو. رحم ڪرين مالڪ. اهو ئي ته مون کي سٺو لڳي. ڏند نه ڪڍندي هجين. اهو مون کي سٺو لڳي. جھڙي. ڏکڻي وٺندي هجي، سرمو وجهندي هجي، اچو ڪات کنيو بيٺي هجان. جھڙي آري هٿ ۾ هجي پٽي، جھڙي آري هٿ ۾ کنيو بيٺي هاڻي رکندي هجي، هاڻي بيهندي هجي هتي. ها ڇا ڪندو هجي. هاڻي بيهندي جھڙي آري کنيو بيٺي هجي هٿ ۾، پوء وري ڏند ڪڍي ته رامڻ هاڻي جيڪو هجي سو هاڻي کلندي هجي، ماني جو چوندو هجيس هن کي تپ ٻرو وٺندو هجي. هاڻي وري هيڏانهن آيو. مون کي اهو وڻي. رامڻ اهو مون کي وڻي. ڇا وڻي؟ اهو جيڪو تون ائين ڪرين نه. اهو ڪيئن ڪرين؟ ائين. پوء ڇا هجي ها ڏند نه ڪڍندي هجي. اهو نه ورائي سرما وجهندي هجانء. ها. ورائي سرما وجهندي هجانء. ڇو؟ پوء اهو ڪري نه نه بس پوء ڪري ڏيکاريندو هجي نه. اهو ته هاڻ ان مهل ائين جو. پوء ان مهل وري وري مان وجهندي هجانء پوء وري ڪري ڏيکاريندو هجي. تون به اهڙو. لڳي تاڙي لڳي تاڙي. تاڙي ڪهڙو مون ملهه ماري هجي تاڙي لڳندي هجي. مزو اچي مون کي کل لڳي. توکي مزو. ها اهو جيڪو ائين ڪرين نه پوء ٻار به کلن. انڌي مون سان گڏ هجين ته اهي مزا هجني. مون کي وري آواز معنيٰ جو ڪو گهٽ ٻڌڻ اچي نه کل تي مان هيئن ٺاهي رکان. هيئن موبائل وٺان نه ڌي ڀيڻ ڪنهن کان پاڙي اوڙي مان هيئن ڪري رکان مان اهو ٻڌان خاص. اهو منهنجي آواز کي ٻڌي. اهو خاص جيڪو هيئن ڪرين نه اهو مان ٻڌندي هجان. پٽي هجين ڪا تون به صبح سان ڪا. ٻلي وانگر نڪڙ ڪري اهو مون کي ڀلو لڳي. سو هاڻي وري هلندا هجون اهي ساديون مراديون خوشيون لڳيون پيون هجن. اکيون رامڻ جون ٻرن مسالا. ها صحيح هجي هلائيندو ڪهڙو هجين. او ڪجل راڌل پايو آ پايو آ. سو هاڻي وري جيڪو هجي خوشيون اڱڻ تي آيون لاڏا ڇو نه. او خوشيون اڱڻ تي آيون لاڏا ڇو نه ڳايون. سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. سو اهو سميرا جو آواز هجي. خوشيون اڱڻ تي هجن، جتي جتي انهن لاء اهو سهرو هجي، جيڪي فيس بڪ کي، يو ٽيوب کي ڏسندا هجن، انهن سڀني جي نالي هجي. اکيون رامڻ جون، ٻرن مسالا، ڪجل رنگ لايو آ. مرچن جي لپ سو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو او راڌل راڌل. گهڙي کن تون به ڇڏيندو نه هجين تنهنجي به مون کان سوا ڪونه سري. ها ائين ته هجي ائين نه ها نه اڃا چوان ٿي هجان ڀلا ڪو هي رامڻ ڏي منهن ڏيندو هجي ته آئون وري جيڪو هجي ٿورو گهر کي اهو ڪم ڪار ڪا ڇنڊ ڪا ڦوڪ ڪو هي ڪندي هجان هاڻ بهار جي مند اچي وئي هجي. ها. سو هاڻ هر ماڻهو جيڪو هجي ٿورو ٿورو وري نواڻ ڪندو هجي. ها ها بهار. هاڻ جيڪو سامان جتي پيو هجي ان کي وري هت کڻي وري هت رکي ها. ها پوء. معنيٰ نواڻ. نه پوء تون ڇا چوندي هجي منهن ڏي مان ڪهڙو ته دڪان کوليو هجي جو هاڻي مان هلائيندو هجان ماڻهن کي ٻڌو اصل. دڪان نه هجي چريو هجين هي اسان کي زمانو ڏسي ها هي سڄي دنيا ۾ اسان کي ماڻهو ڏسن اهو ڇا. سس سهرو تو سو راضي آ ڦوڪڙا ڦوڪڙا پاڙيارا ڦوڪڙا ٽڪ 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 ڪتو. ظاهر آ دنياداري هجي ڪتا ٻلا سڀ پيا ڦرندا هجن ڇڏيندي هجي پيا پرائي پاڙي ۾ اهي ڀوڪندا. پوء تون به جي ها هٿ ته ڪڍندي هجينس ڪون توکي ڪهڙو عدل. رضيه سس سهرو تس رضيه السلام عليڪم. اڄ وري. نمستي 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 نمستي. اهو ڪير هجي؟ بس هي به هاڻي تار نڪتل هجيس. هجي ڪير اهو؟ اهو لائيء وارو هجئي. اڄ لائيء وارو هي ڇا ٿي آيو هجي؟ اڄ آئون هيرو ٿي آيو آهيان. هيرو! ها. تون پاڻ کي چوين نه جڏهن ٻيو به ڪور چوندو هجي. آئون فلمن ۾ ڪم ڪندو هوس خبر اٿئي. فلمن ۾ ته ڪونه ڪندو هجين باقي گل مان صاف ڪندو هجين. آئون ڦلوڪڻا کپايان پيو. پوء؟ لائي کپائي ڇڏي هجئي. لائي نه هينئر بهار جي مند اچي وئي آهي نه. مون وري سمجهيو هاڻي بام کپائيندو هجين بسن ۾ الائي ڇا اونن وانگي لڳين. بابا اڄ ٻارن ڏاڍو اسڪول ۾ عطر ڌنڌو ڪرايو. کپائيندو هجين عطر کپائيندو هجين ڇا. ڦلوڪڻا هينئر نئون دور اچي ويو نه. ڦلوڪڻا ڇا؟ ڦلوڪڻا. اڙي پوء ڦوڪڻا چوندو هجين ڦلوڪڻا. ڦلوڪڻو ته ماڻهو سڙي پوي ان کي ٿئي. ڪاڪي راڌا بهار جي مند اچي وئي نه هاڻي. تو به کپايو هجي مون کي ڏيندو هجي اصل ڏسندو هجي هاڻ هاڻ ڏسندو هجي هن به کپايو هجي. هاڻي هاڻي وري چوٿون ماڻهو ايندو هجي هنن کي تياري ڪري ڏيندو هجي. ڪيچ ڪندو هجان. آئي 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 ڦلوڪڙا ڦلوڪڙا. ڦلوڪڙا. هي ڇا ڪندي هجي تون. هڪڙو منٽ هڪڙو منٽ. هي ساهه ڪري. هن جي اکين ۾ ويندو نه نظر ختم ٿي ويندو. هاڻي ٻڌائيندو هجي توکي ڪڍڻ ايندئي نه هجن اهو ته اسان جو ڪم هجي. هن ڍيلا ته مان اهو کپائيندي هجان ٻارن کي ڏيندي هجان ها ته منهنجي عيد ٿي وئي هجي. ها فون ڪال هجي صبر ڪندي هجي فون ڪال هجي. هلو هلو. تون اهو هلائيندي هجي ٻالڪن لا. هلو. ٻالڪڙا هجن خوش ٿيندا هجن. هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ارباب ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو طبيعتون بهار هجن. ها سڀ خير لڳو پيو هجي فقيرياڻي به خوش فقير به خوش هجي ادا. فقيراڻي کي اڄ جيڪو هجي هي ڦوڪڻن جو مليو هجي گيم هجي يا ٻالڪڙن جي لاء هجي. تمام بهترين پروگرام ڏسون پيا الله پاڪ توهان کي خوش رکي آباد رکي. ها ڀا ٻيو خير هجي ٺيڪ هجو. الحمدلله ممتاز لاشاري جو گانو ٻڌايو. ها. بس اهو توهان جي لاء حاضري لاء فون ڪئي سين. وڏي مهرباني هجي. سڀنين کي سلام ڏيندا هجو ادا سڀنين کي سلام توهان ڪلام ٻڌائيندا هجو وڏي مهرباني هجي سال جت هجو خوش هجو سلامت هجو. نظر لڳي وئي هجي. ڪهڙو ڪنو کڻي آيو هجي نقلي. دادا جي نظر گهٽ ٿي وئي آهي. هوء ٽيڙي ڪري پئي الائي ڪيئن ڦلوڪڻا ٺهندا. نه ڦلوڪڻا توکي ته وڏا ڪڍڻ ايندا هجن. رمڻ صحيح ٻڌائيندو هجي. هن ڦوڪڻا صحيح ڪڍا هجن ڪي مون ڪڍا هجن. تون صفا ٻار ٿي پوندي هجي ڪمل. ان جو اهو ڌنڌو هجي ته ڪر رمون. تون هي ڇا لاء اها کٽ کڻي اچي گهر ۾ پڳو هجين. ان کي ٿورو سڌو ڪندي هجي. نه تون هي ڇا لاء هي کٽ کڻي اچي پڳو هجين هت. هي منهنجو ڌنڌو آهي نه ڇا ڪريان روزي ڪريون نه. پوء ٻاهران تون کپايا هجين هاڻي هت اچي وٺو هجين تون هاڻي. ڇا ڪري منهنجي روزي آهي. ڇا ڪرين. ڪاڪي راڌا هيڏانهن هيڏانهن ڪر. انڌي هجين. ڦوڪڻن ۾ سجائيندي هجان. توکي ڦوڪڻن ۾ هڪڙو منٽ هيئن ٿو ٿيندو هجي. هاڻي هنن ۾ هي سجائيندي هجي مون کي. مون کي گل انڌي چوندي هجي گلن ۾. بهار هجي نه هاڻي ته تون به ياد ڪندو هجين. ها ڪيچ ڪران. اٺ. بس هاڻي سڏيندي هجين ڀلا هن جي هڪڙو پتر. منٽ هي ٻالڪڙا جيڪي مون کي ڏسن. هاء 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 هي فقيرياڻي. ٻالڪڙن جو نه هجي. ها بس هي صحيح. جيڪا اديون مون کي ڏسن. هاڻي ڀلا سڏي. هي ته چريو ٿيو هجي اچي. تون اڌ چريو هي سڄي چري مٿي ۾ لڳي هجي. اگهي هجي. هاڻي هي توکي. ڪاڪا چريو هن ڪيو ٿي ڪاڪا رمون. تون هي لائي ڇو ڇڏي وري هي ڪهڙو سسٽم کڻو هجي. ڪاڪا رمون هينئر بهار جي مند اچي وئي آ. ها. هر ڪو خوش لڳو پيو آ. هي به هڪڙو گلن جو نمونو ٿي نه ٻار ائين راند ڪڏندا مزو ايندو ٻار وري ائين وري ائين ڪن ڪاڪا رامو وري. ها سڏي بس هاڻي تون ڪرو. نه اهو ڪونه ٿيندو هجي. اي سڏي دنيا. سان اهو ڏسندي هجان نه توکي اهو ڪڍڻ اچي ڪي نه. هاڻ سڀاڻي چئين هر رامڻ اهي کپائيندو هجين تون. پوء کپائيندا هجي اهو ته ننڍي لاء پوء اڳي کپ. وڏو هن ۾ ته ڌنڌو ٿيندو پکو هجي. هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا هجو. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذري ڪيئن رنگ لڳندا هجن ادا. واه واه پروگرام کي ڏسندا هجو بهار جي موسم ۾ ڪيئن لڳندو هجي. بهترين پروگرام نائيس پروگرام آ هي ڊيلي اسان ٻڌندا آهيون ڇنڇر آچر تي ريگيولر ٻڌندا آهيون. واه واه اهي محبتون هجن اوهان جون اسان به اوهان جي سڪ ۾ بيٺا هجون هر وقت سڀني سانگهڙ واسين کي سلام ڏنو هجي. خوش چاڪ چڱا ڀلا هجو. دعا آهي ادي توهان خوش آهيو راتا. ها ها خير خير لڳو پيو هجي ادا خير لڳو پيو هجي تو وٽ ٻار گهڻا هجن ادا. ٻار ادي منهنجا چار آهن. انهن کي موڪليندو هج، چوندو هج ته هاڻي مان هي ڦوڪڻا کپائيندي هجان، اچي مون کان وٺندا هجن. ادي توهان ڪڏهن سانگهڙ اچو نه. ها ڀا سانگهڙ ضرور اچون هيڏانهن ڪو پروگرام تي ضرور اچون هيڏانهن. سائين سانگهڙ اچو توهان کي مڇي سانگهڙ جي مڇي کارايوسين. مڇي سانگهڙ واري. ها ادي ڏاڍي مشهور مڇي اٿو. ضرور ضرور اچون هاڻي هيء موسم هجي مڇي کائڻ ضرور اچون ادا ضرور. سائين اچو توهان موسٽ welcome ته موسٽ welcome. ضرور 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 اچبو وڏي مهرباني هجي لک محبتون هجن اوهان جون سال جڙيا هجو جت هجو خوش هجو سلامت هجو. هاڻي ٿورو تون ڏسان مان توکي ڏسان. هاڻي هڪڙو منٽ بيهندي هجي هاڻي هن کي ڪلام هلائيندا هجون هاڻي هي ڪيڏانهن اچي ته بس. گهر ۾ ڇو اچي کٽ لاتي هجي اوهان. ڪاڪا رامو منهنجي روزي هجي. منهنجو سهرو خبر ڇا چئي؟ چئي آء تو مان ڏاڍو خوش آهيان. مون چيو ڇو؟ چئي يار تون محنتي ماڻهو آهين. تون ڦلو ڪڙا کپائين، تون لائي کپائين، پنهنجي ٻچن کي بک نٿو مارين. تون محنتي ماڻهو آهين، مون فيصلو صحيح ڪيو آهي. مون توکي پنهنجي ڌيء ڏئي مون فيصلو صحيح ڪيو آهي. معنيٰ تنهنجو سهرو تو مان خوش هجي. مون مان خوش هجي بلڪل. ڇو هن کي تون ڪهڙو راند کيڏائيندو هجين جو. راند هي راند ڪڏن پيا نه هي. پنهنجي سهري کي ڪهڙي راند کيڏائيندو هجين. هي تنهنجي راڌا به راند ڪڏي. ها ها سو ڪلام هجي هاڻي ممتاز لاسي هاڻي هي کپائيندو ويندو هجين ڪلام به ڳائيندو ويندو هجين. هڪڙو گانو 10 رپيا 10 رپيا 10 رپيا. هلو ٺيڪ هجي ڪلام هجي هڪڙو سو ان ڪلام کي ڏسندا هجو ممتاز لاساريء جو هجي سو موسم بهار جي آئي هجي. گل اهڙي طرح ٿا لڏن، ڪو ها پيو ڪري، ڪو نه پيو ڪري. ڳالهيون ته الائي اهو ڳالهيون ڪهڙيون هجن، اهو وري توهان ڪلام ۾ ڏسندا هجو، انهي کان پوء واپس ايندا هجو، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجو. هڪ دفعو ٻيهر ڀليڪار ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون راڌا ۾ ۽ رامون راڌا جا رنگ هن بهار جي موسم ۾ يقينن اوهان کي پسند ايندا هوندا ۽ انهي رنگن ۾ اوهان سامل به ٿيندا هجو. اوهان جت ويٺا هجو، ڪهڙي به ملڪ ۾ ويٺا هجو، ڪهڙي صوبي ۾ ويٺا هجو، جو بي هين جدر جدر بي هين ادر ادر رامون راڌا ڪا سلام هو اور يه جو موسم بهار ڪي آئي هي تو اس مين اس مين جو رنگ هين وو بي سب آپ ڪو پسند هين. سو هڪڙي فون ڪال هجي. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. ادا مان پير بخش ساقي ٿو ڳالهايان رامو جو نمبر آ. جي ها رامو ڳالهائيندو هجان ادا. ها رامو ٿو نمبر ڏي ڏوئي سان پائي ٿو سرائي سان پائي ٿو. ابا. اهو ڪجل ڏوئي سان پائي ٿو يا سرمي سان سرائي سان. ابا بس اها سرائي نه هجي سمجهه ڪارائي هجي اهڙو ڊپ لڳندو هجي جو. ها تون به خيال ڪجان ته متان ائين ڪرئي پاسو ڪڍي وٺي ٿي. ابا هي وڏي هي وڏي هي هجئي نمونا ڪرئي هو سرمو پرائي ڊڄاري مون کي. ابا هي ڇا نه نه ڊڄائي ڪانه ٿي ڪو ڏيان نه ڏيان نه ڪو ڊڄائي ٿي. ها ها ادا ٻيو خير هجي. ٻيو خير خير رامو سان ڪي ڪو سٺڙو ڪو گانڙو ڪو ٻڌايو ڪو. ضرور ضرور ٻڌائيندو هجان ننڍڙي کي ڇو رجهائيندو هجيس يار يار. ابا جو ويٺي هجان رجهائيندي هجان ڦوڪڻا. کڻي هي ننڍڙو کڻي وڃي رامو کي ڏيس. ها اهو چوندو هجي مان ڳالهائيندو هجان. جيڪو روئيندو هجي نه ان کي ڪيرو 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 اچي ڦوڪڻو ايندو هجي. هي هي انهي جي ڪري روئندو هجي تون اهو ڪرين ٻالڪ جي. وڏي مهرباني هجي ادا. هڪڙو ته تون چپ ڪري نه بيهندي هجي. صفا ڪائين تنهنجي به هاڻي تنهنجي به هاڻي تار نڪتل هجي ڳالهه سمجهه ۾ نه. پوء ڳالهه ڪا عقل هجي ماڻهو عقل جي ڪا ڳالهه ڪري هاڻي ٻارن وانگي ويٺي کسٽ ڪرين ها گهر ۾ يا کسٽ ويٺي ڪري کسٽ ڪري. اهو به معنيٰ ياد رهندو هجي فن هجي اهو. اهو فن جي ڪهڙي ڳالهه هجي پوء اهو هي تون ڪم ڪندي هجين ته گهر ۾ چيو هجي هي گل هڻندي هجين هي کپائيندي هجي پوء ڇا ٿئي. هلو. هاڻي کپائڻ رڳو منهنجو ڪم هجي. هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. عباس لغاري فرام هالا کان. ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. الحمدلله الحمدلله بهترين ماشاءالله اڄ توهان جو پروگرام تمام بهترين پيو هلي الحمدلله تمام بهترين. اهي اوهان اهي اوهان جون محبتون هجن اوهان جي لاء اهي اسان اهو سڄا رنگ ڪندا هجون ڀاء. مولا مولا توهان کي سلامت رکي سدائين مرڪندا رهو شال سلامت. وڏي مهرباني هجي سڀني کي سلام. سلام ڏيندا هجو ۽ ٻالڪڙن کي موڪليندا هجو. هاڻي ڪاڪي جيڪا هجي نه راڌل ان نئون بزنس کولو هجي. او اهو رکندي هجي سڀاڻي آچر جو ڏينهن هجي ٻالڪن کي وري هجي ائين کپائي سڏين سڄو سو هالا کان ادي فون ڪئي هجي سو اوهان جون محبتون هجن ايڏا ثقافتي شهر هجي هالا جو سو انهن رنگن ۾ اوهان فون ڪئي هجي ته ڏاڍو سٺو. هڪڙي ساهه. ساهه ڪيو هجي. هاڻ به تون ڪو ماني ٽڪي جي ڪندي هجين هاڻ ويٺي کسٽ ڪرين. توکي ڇا ٿيندو هجي اسان خوش رهڻ جي ڪوشش ڪرون توکان برداشت نه ٿئي. نه مون سان گڏ رهين اها خوشي نه ٿئي هاڻ هن کي ها ها بس ڪندو هجي. هن کي خوشيون هاڻي اهي گهڙي سان هلو. هلو. هلو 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 رامڻ. ابا ڇا حال هجي خوش هجين سردار. شڪر الله جو لکين ساڳن مالڪ جا تون ٻڌاء تون خوش هجين تنهنجا مهراڻ ٽي وي وارا خوش هجن. سڀ خير لڳو پيو هجي تڪڙو تڪڙو اڄ آخر ۾ اچي پڳو هجين. نه ڀاء مان وڃان ٿو ڪاڏي ٻاهر وڃان ٿو انهي خاطر مان چيو يار پنهنجي ڀاء سان ڳالهايان. اهو پنڌ ۾ به هجي ڳالهائيندو ويندو هجين. بابا موٽر سائيڪل تي ويٺا هجون. واهه واهه تنهنجي سڪ پيارا محبتون تنهنجون هجن محبتون هجن ڀاء لاء. ابا ڇا ڪيون پيارو آ نه ابا تون اسان کي پيارو آ ايمانداري ٻيو ٻڌاء راوڻ. ٻيو خير هجي تون منهنجو پيارو آن اکين جو ٺار آن تون منهنجو. هاء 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 ٻيو ته خير خيريت آ نه. سڀ خير اڄ ته تون اهو اسڪوٽر تي گهمندو هجين. صوفيانو ڪلام ڪو اسان جي فرمائش ۾ ٻڌاء. ڪي تون سفر ۾ هجين وري فرماس به ڪندو هجين. بس ڇا ڪيون ابا اهي سفر ۾ مزو ڪندو آ نه ڀاء. ڪاڏي ويندو هجين سامان وٺڻ ويندو هجين يا اسڪوٽر تي. نه ابا نه ابا ٿورو ٿورو ڀاء جو ايڪسيڊنٽ ٿي ويو آ وڃون ٿا هوڏي ڏسڻ بس دعا ڪر الله خير ڪري. مالڪ سائين رحم ڪندو هجي. مالڪ سائين ٻچڙن کي سلام وڏي مهرباني هجي. راڌا جي طرفان به سڀني کي سلام ڏيندا هجو ۽ خوش رهندا هجو. هي منهنجو ڀاء هجي سردار ڪوئيٽا کان فون ڪندو هجي هي ڏسندا هجو ته موٽر سائيڪل تي ٻاهر ويندو هجي ناچاڪائي هجي ته به مون کي فون ڪري. اها هجي ان جي محبت اها هجي ان جي سڪ ۽ يقين ڪندو هجي نه ڀائو سردار کي اسان ڏٺو نه هجي رڳو فون تي ڳالهايو هجي پر ائين لڳي ڪي هن سان به اسان جو ڪو رشتو هجي. ها پوء رشتو اسان. معنيٰ روح کي هڪڙو اسان کي مزو اچي سڪون اچي اسان جو ڀاء هجي هميشه خوش رهندو هجي. سو اهي سڀني اوهان سڀني مڙني ڏسندڙن جون اهي محبتون هجن جيڪي اوهان ونڊيندا هجو. مهراڻ ٽي وي سان، مهراڻ ٽي وي جي پروگرامن سان، رامو راڌا سان سو اهي اوهان جون مڙني مهربانن جون اهي محبتون هجن. اڄ ته وري جيڪو راند شروع ٿي هجي پي ايس ايل سو اڄ به ڏاڍي سهڻيون رانديون ٿينديون هجن اهو پي ايس ايل به هاڻي شروع ٿئي ڏسندڙن لاء اها به وندر وري نئين ڇو ٿي ته هجي. هاڻي اها موسم مٽي هجي سو ان ۾ جيڪو هجي ماڻهو کي ڦڙتي هجي. ها هاڻي رانديون. گهمڻ جي ڦرڻ جي راندين جي هاڻي جيڪو هجي مند هجي اها. ها سو هن مند ۾ اسان به گهمون ڦرون، سو هن مند ۾ وري شاديون مراديون به خوشيون به لڳيون پيون هجن، سو اڄ هن رنگ مان اوهان کان موڪلائيندا هجون. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي نوان رنگ نيون ڳالهيون کڻي رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا جاڏي هجن. پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي، ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي، سنڌ سلامت هجي، رامو راڌا کي اجازت ڏيندا هجو، وري اوهان سان گڏ هجون. پر ها هڪڙو هجي سو اسان جو جيڪو مهراڻ ٽي وي تي هاڻي نوان لاڏا هجن انهن لاڏن ۾ وري اسان جو هڪڙو لاڏو هجي ريوو وارو منهنجو. ريوو وارو منهنجو راڻل ايندو. سو اهو. اسان هتي ڳائي وڄائي جهمريون پائي اوهان کان موڪلائيندا هجون ۽ جت جت به شاديون هجن انهن سڀني جي نانء هجي. ها ته اهو ڳائيندي هجين. پورو ٿيندو هجي. ها.